السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میݙے نال موجود ہن حافظ محمد مدثر صاحب۔ مدثر صاحب تنور دے اُتے روٹیاں لیندے پئن۔ انہیں دے روٹیاں لاوݨ دی سپیڈ ݙیکھ کے میں متاثر تھی ڳیاں۔ اے تقریباً 2 کنے 3 سیکنڈ دے وچ ہک روٹی تھپ کنے تنور دے اندر لا گھندن۔ آؤ تہاکوں انہیں دی روٹیاں لاوݨ دی سپیڈ چیک کرویندے ہیں کہ انہیں دی روٹیاں لاوݨ دی سپیڈ کتنا تیز ہے۔ باقی بہت سارے کاریگر ہوسن جیڑھے ایندے کولوں وی تیز ہوسن، لیکن انہیں دی سپیڈ ݙیکھ کے میں ٻہوں متاثر تھیاں۔ ایں واسطے میں ہک ویڈیو بݨیندے ہیں، تساں ساکوں اپݨی روٹیاں لاوݨ دی سپیڈ چیک کرواؤ۔ مدثر بھائی، روٹی لاؤ تساں۔ تساں نوٹ کریندے پئے ہو کہ تقریباً 2 کنے 3 سیکنڈ دے اندر مدثر بھائی روٹی تنور دے اُتے لا تے پہنچا چکے ہن۔ ایندے کنوں میں تو وی ݙیہدے کھڑن، روٹی وی تھپ کنے، روٹی 2-3 سیکنڈ دے وچ تنور دے اُتے لا گھندن۔ اے انہیں دی خوبصورتی تے انہیں دا ہک فن ہے، ایں سپیڈ نال روٹی لا گھندے نے بھائی ہونی۔ اے تساں ݙیکھو کتنا سپیڈ دے وچ ہک روٹی لا گھندن مدثر بھائی۔ دوستو، جیویں کہ تہاکوں معلوم ہے کہ کہیں کم کوں سکھݨ واسطے عرصہ لڳدے۔ میں انہیں بھائی ہونی کولوں پچھدا وی ہاں، مدثر بھائی کولوں، کہ تہاکوں اے کم کریندے ہوئے کتنا عرصہ لڳے؟ اے حافظ وی ہن، انہیں قرآن وی حفظ کیتا ہویا ہے، انہیں اے کم وی سکھے۔ اے کم انہیں دے جدی پشتی کولے چلدا آندے۔ انہیں دے والد صاحب ٻہوں اچھے کاریگر ہن، ٻہوں اچھے تپاکی ہن، جیڑھے اپݨے علاقے دے وچ تے ڈیرہ غازی خان دے وچ مشہور ہن۔ محمد اعظم ہک مشہور ہستی ہن، اے انہیں دے فرزند ہن۔ مدثر بھائی اے آہدن کہ ایں کم کوں کریندے ہوئے میکوں تقریباً 12 کنے 13 سال دا عرصہ گزر چکے۔ میں 9 کنے 10 سال دی عمر دے وچ اے کم شروع کیتا ہا، ایکوں سکھݨ واسطے۔ میں انہیں کولوں پچھدا وی ہاں، اے خود اپݨی زبانی وی ݙسیسن۔ تساں ݙساؤ کہ تہاکوں اے کم سکھدے ہوئے کتنا عرصہ لڳے؟ تساں قرآن مجید حفظ وی کیتے، مدثر بھائی۔ تقریباً 8-9 سال دی عمر ہے جݙاں میں اے کم وچ آیا ہاں۔ اے کم سکھدے رہ ڳئے، نال پڑھائی وی کریندے رہ ڳئے۔ الحمدللہ ہݨ کاریگر بݨ ڳئے، کھڑے ہیں اتھاں اگر کم کریندے کھڑے۔ جی دوستو، جیویں کہ مدثر بھائی ہونی آکھے کہ ایں کم کوں کریندے ہوئے میکوں تقریباً 13 کنے 14 سال دا عرصہ گزرے، اور 8-9 سال دی عمر دے وچ ایں فیلڈ دے وچ آئن۔ ہوں ٹائم اے حفظ وی کریندے پئے ہن، قرآن مجید وی پڑھدے پئے ہن، تے اوندے بعد اپݨے والد صاحب دا ہتھ وی بٹیندے ہن۔ والد صاحب دا ہتھ بٹیندے بٹیندے انہیں دی اے پریکٹس تھی ڳئی ہے کہ انہیں 2 کنے 3 سیکنڈ they وچ اے روٹی وی لا گھندن۔ اوندے علاوہ اے اچھا سالن وی تیار کر گھندن۔ انہیں دے والد صاحب اچھے کک ہن، اچھا سالن تیار کریندن۔ شادی بیاہ دے اُتے انہیں دے والد صاحب اکثر کھانا پکیندے رہ ویندن۔